تاریخ سرزار رو گویید. تاریخ سرزار رو گویید منده. با اونجا میگویید ارویا نوبت خته. جنگش میگن با. من زپس کردم. گویم. گویید. اصلا سرزاره ها من از همین قشلاق کلان کوچیده رفتگی. از اینجا می؟ از منجا. چون که اینجا هم همشانه خانه در و دروازش بودگی. خوش. در نتیجه بایگیری زیاد شدن، مالداری زیاد شدن و از اینجا سبزار زمین کرده، باغ کرده، سبزار کرده. سبزار اصل نامش سبزار. زمین کرده، باغ کرده، همونجا خانه کرده. چارواده که اگر موافق تر اخشاق بیرون و همونجا ماندگی سرداره شده. اینجا ده منه همشان امکان امکان از اکای دادر از یک اولاد شدگی همش. اونجا ده که رفتگی؟ حاجر هم امکما سفر بابا تقوما تایید بورس جایگیر شدگی. از وی اروتر اینای ما من حیید بای بچه بشکانشان خودشان جایگیر شدگی. از وی تتر قندهار بابا ما جایگیر شدگی. مفا عمک ما جایگیر شدگی. از وی تتر میفرو بعد علی گیو. کجا دانا جاش؟ نه سونی لبی حوز میفرو علی گیو. اونم عمکم اونم همونجا جایگیر شدگی. بعد از اونا تا عصمت الله بابا عصمت الله قدوق میگفتند. قدوق گفتگیش که یک چشمه داشتند، اما چشمه حوض کرده، قدوق کرده، هوای مالشانم اون میخواست خداشانم و اما لقم قدوقی همون از وی ماندگی. میدونستی اونه؟ من اول بشکان اونا تنخست رجب بابا بعد من سرای بام حالی اون چه؟ مردن اونم پرکی نیاز ملا نیاز علی بچهشون مرد کو حالی کلنشون هیا دختر محمدی چولا. و اونا همه دور جنگه همش کوچیده فرومده رفتگی. کدام جنگه؟ اون دست آنکو تقایی عمه شدگی استا اسد. بعد دیگه من دستی سکو میگو دستی سکو اونجا بای مراد بابا، نار علی بابا، ایل مراد بابا، نورین بابا. نورین بابا دانه در کار دخت شده وفات کرد. بچهش دخترای حیید گفتگی خیشو ما هم بشینه ها خیش همش خیش. من همه همش یکدیگه با دختر داده، دختر گرفته، با خدا شده، تقا عمق شده رفتگی همش. من همون سردارا من همه خوزری که اول رفتگی شمین. این کلانش محمد پهلوان بوده. شما هم نمیدونید میامده با محمد پهلوان که از وی شدگی پهلوان مفا، از وی شدگی سوراب. از سورابش من دشت من کوشرده که رفته زمین میکنند ابنای خدامو من همه موده هیا همون دشت من کوچرده زمین اونجا فقط نخود زغیر میکردن سالقین نغز میشه نخود زر میشه زغیر زر میشه بغل میکردن من این وقت رفته کارده میامدند بعد تابستان اینجا دورده که شدن بعد اونجا میرفتن زن و بچه و کچ و کمپر و نو کمپر و نخود میشیندی نخود میشین ما مایده که همه اچما با فقط آب میکشونیم هیزم چینده میتیم همه زایل بعد از شروعش امکمو ولی بحران گفتگی نبیره شای کجا دا؟ توبه دا بحران توبه دا شما بود دست من مولای ما اتری ما همونجا میره توبه دا و من هر زمان پرسیدم احساس که امکم چطورن منم میدونم نه میدونم میومو میرفته اما تو نزدیکیه منو تشتم می؟ و میذاره کرده آره شده یک قشلاق یک برگرد شده دور حکومت سویتی ده زندگانی کردن جنگ سر شده بود 41 که بتون گشنگیشو قشاقشو هم گریز گریز ارمیه همش من فروم رفت فروم رفت همی زل کرده من همه زندگانی کردگی من از اولاد خودمو پالوان محمد پالوان بابا کلانش گوشتن کوکورد پالوان بوده از محمد پالوان شدگی آدم رحمت الله زد میگفتن نامش رحمت الله زد زد آدم بودگی رقم زد بودگی دیزنشت با انا از من رحمت الله من باباهان خدا ما شدگی اینو کجا گفتن؟ پیشه. بعد ضربه پرید من تو بیهوده مقاس نبای. کجا هایی نبای؟ من از من رحمت الله زد و پالون برآمدگی کوکاری ده مفوقت شروع دو اکوی دادن اینا تا حتی امیر بخارا جغ میزدگی اسب علاحده اسبی تاز داشته است همون دنگش رفته دیده اینو چبناز زور گفته و من همه مومن آباد ده برداشته گیره میشه یک پلوان بای زور توی میکنه که بتون بخارا وقت بخارا همه قشق دریایه جغ میزنه بخارا خونلگی جغ میزنه که کوبکاری میتن با همه امری بخارای همه اسبانشه امر میگو اسبان ماهانه سار شویدم بعد دو اسبی و یک سار میشن اینا اکای داده بعد کوبکاری ده میبرن اینا خنوب نشوند روی اسب مایدک مایدک شده میشنه ده بعد تازندای امر لولی بوده همش لولی بوده لولی لولی میگه اینا میگه پوتش پوت میکنیم دستش دست میکنیم میگه اینا کاش چی میگه اینا تاجیک بوده کشه نمیدونه لولی یه تاجیکی گم میزنه پوتش پوت میکنیم دستش دست میکنیم یعنی کنده میگیریم بازار اختلارش کرده که دویم مراتبه اسب اینا سار نشوه آریت ده آریت ده اونا لوله دنگش رفتگی تریتوری بخارای و قشقدریا با اینا وعده میکنه که ایشون میگه که با خبر شو خودمو میکنیم میگه خودمو میکنیم بغزاله گرفته بعد ارغمچین همین ده 31 کیلویی پیچونده میگیرد و خوش زنده محکم میکنه میکند و یکیش عقبتش میدارد و هیگو میگو اصل منه زم میگو اصل منه اینجا من محکم روز کردم همه زدن هی کرنده لوله دستش بغزاله کنده آورده پله جازه میپرده آورد لوله تمام لوله یخ باره میشه میمانه با میمانه با امری بخورم و قایل میشه که میگه از این رو شما حسابی من بیرون نمیگردیتون بخورا میریتون من اسب من چیز من جا اما بخورا ها اون وقتا ترکمنستان میرفتگی قرقلپا میرفتگی کوک کاریده دیگه مملکت ها میرفتگی جغ میزدگی پاشا با پاشا میزدی ای با اینو یک دو رفتگی و بعد نه رفتگی ای رفتگی همینجا بسای میشه گفتگی و انا من خطی پلوان پلوان نامای اونا برامده رفته اولاد خدا ما منه همین زی نامدار شده رفتگی همهشون دهقان دهقانه میکردگی یگان کم بودیش نیست چارواش بودگی قربه میبرا میره اون سنگ میبرا میره چارواش همین زی کرده زندگانی کرده آمدگی بعدی مره 18 ماه سال حکومت آمدن بعد با من یک سفر تا اومد آره نبیراشون سفر کرمی؟ کریده نبیراشون کریده همونجا همون سفر بابا بچهشون زبید بود اما 2 سال کلون وای اما دور جنگ فروم رفت اما کرید رفت اما کرید رجب خونخور خونخور رای کن رجبش وای همونجا بلس پودی کالخوش بونه میکرد و همش زبید همونجا موند موند دختری همون بابای رجب گرفت همونجا یو همونجا موند حالی نبیراشون زیر من همونجا کرید و حضور جاگر شده گرفتگی حاضر من میبین میرن با یک تنه بیرشون اون چه من هدول قطع خدا شد آمد رفت با نزدیک شده رفت و اینجا مول می آمد یکتش بنزواز های میکرد فقط کرسه می آورد فروخت با گشت رفت از زنش من این دختری اپی عبادتف کمپری همون رجب بابا اپی عبادتف عبادتف معلوم؟ من این دختری هم دختری همین زل کرده من بعد زندگانی کرده سیزده 40 سال بهارش من همین زل آمد همین بهار باره باران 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 بعد دیگه از جره حکیم زمین همین کوچیده من غیلان رو بید در کابر آمده بود سنره غیلان ده انا با آی ها پوار بود انا از منج زمین سر کرده کوچیده آمده رفته خود روابه این ملا بلده تره شده تره شده همه قطع جا همه قطع زمین همون بالا که سر کرد زمین سرمه کرد همان خط گنگی و بلندی و پستی هوار کرده همونجا رفته تره شد. حوضه درنکن اونجا این ملابره سیل برده برده با اما خدمه چقر شده من در شده. من کوچه بعد دیگه من 41 مانا با خانه دا کوچانده گرزانده تعیین اندگی ها ده یعنی بابای اوراق با کلی اوراق گفتگی اما که حیدر بابا این روز من خانه این نارک بابا بود تا خانه بالا با خانه مول بوده اما با خانه دا مانا کوچانده گرزان مانا بعد دیگه تقایم من ارمیت گرفتگی 39 سعدالله گفتگی نعمت گفتگی دوسته 39 ارمیت گرفتگی یه من شما باره نعمتش همونجور معلم بود یک تا 4 یاد میدم. مکتبم بود سرزور دمی؟ سرزور ده. مکتبش هم بومی؟ مکتب بود. من دنگه ایکم یعنی جوزا اینی سیاست میگذشته گیدم. دنگه ایکم؟ چهارشنبه؟ ها ها بلند. ها بلند. آره میره دو با بالا سنی خدا ما میگرده و رو سیاست گذشته دنگه ایکم؟ میانه چخوری تاگش گوخانی برگدو باز گوخانه اسفانه باز گوخانه بالاش بالاخانه پوشان مکتب بام انمون جلو منه معلماتون کیو بود معلم؟ معلم میگم که اول یک دو سال یک سوخری اومد. یک کس می؟ یک کس یک کس یک کس تا شاره کامپلکس یاد میشه. چه یاد میته؟ کامپلکس 4 سنف یک سنف می. این استاد یکم اینشته دوم اینشته سیوم اینشته چهارم. یک سنف تا کامپلکس میگم. کامپلکس. وای یکم سر میکنه. کتاب می نشون میده. کتاب چه وای؟ کتاب چه وای؟ خیلی کتاب وای. یکم صنفی ده اینه روسی. اینه روسی می؟ اینه روسی سر شده آقا. الف بوی پلفو اما سر اینجا من 33 کلخوز تشکیل شد. حکومت اساسی 25 اومد. اروس. تا 33 ساله زمینه زمینه دو کس زمینه زمینه چهار بیشتر زمینه ببینم 4 5 خوجایی یک جا شده زمینه کاشانه جفت گاهاشان خطه های میگن وقتی خرمان که شد بعد کمیسی هم میبیاد و چهارش بالاشو پیچد میکنه پیچد میکنه که گرفتگیهاشان رو میگیرند و ماندگیش چاش میکنند و بعد جیغ میزنند کمیسیه یا من گندم تیار و بارکر خوری ستانسه خرقتی میبرند. ستانسه خرقتی؟ خرقتی همه یک شب یک روز خرای غیر شده رها دو غلطی ده مرده مشت خوره عذاب عاقبت میبرند میبرند اما استانسه بعد اونجا پاییز بار میکنه گندمه کجا میگیره اورسارا سه میبرم میخورم اختیاری اونا همین جای بعد گویید معلم دوم بودنده ترس کریم معلم گفتود بودید معلم معلم گفتود بودید مکتبه مکتب سرزور مکتب سرزور او گفتادم ها همه بگویید میگم دیا دومشا ها همه Якум синифта вазифа мекте. Шумо ман ҳамина ҳамин варақа мехонедон, дафтаротонда нависта мешунедон. Дам макак. Дуюм синифа мепурсад вазифая. Вазифа хонагия. Беда супорадагиша. Мепурсаду, мебинаду, баҳо метиҳаду, баъд гашта онода бо вазифа метиҳад. Сеюмда мегузара ҳамин хел. Мепурса, баҳо мемона, ҳасту нест мекуна журналда, баъд онода як дудан мефаҳмона. Мана ҳамин тема, ҳамин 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 зай ҳамин зай. Ана мина мехонед. Ҳозир тайёрӣ мекунем. Чорумда мегузарда бо ҳамин зай вазифаи хонагӣ, ҳамин чи майда чӯза пурсида инода вазифа мегирифторад. Ба инки якумда меяду ба ҳарфи ая доскада нависая ё б ё г я ҳарфа нависам фаҳмонда метиҳам. Дафтаротонда нависетон мегӯям. Дафтарошонам мебинам. Дафтарошонам мебинам, баҳо мемонам. Инو вай мекунаду гӯё ки ҳамин қати якум тамом. Бо дуюмам ҳамин зай, сеюмам ҳамин зай, чорумам ҳамин зай. Баъд гашта ҳар мешта бо барои пага вазифа месупораду ба ҷавоб дод. Ман комплект дарсчиӣ ёд додам. Ҳама шуда ё 12 ё 15 бача мешуда, кам ду, аҳолӣ кам. Ман ҳама ҳар синифта 5 та 5 та 6 та 6 та буд. Ман ҳама хел дарс мегузара. Баъд ман ҳамзари баъд як ду сол як шӯхарӣ омад. Ҳафтума тамом карда бас вай куҷода. Ҳафтум синиф маълумоти калоне ки ин маълумотдор маълумотдор. Ҳафтум синиф. Табиши сур карда барои то че намефаҳма? Ҳеч хел. Вай мактаб мана баъди кӯчидан пешашта ҳамонҷода сари дӯнгида хони Ҳусни Алӣ буд. Хони ҳамон одам ғалти накард. Пеши мактаб думе? Пеши мактабда. Ин говхона ягон чиз нашуд. Тагашквада? Тагашква. Амана татар ини Исматуллого як ду оғил ғалти ҳамон кӯчиданда. Хонашонам як рӯ як рӯ шуда монд. Эй тарду буда ин оғил. Дани хамда. Не дани хамда не ируда. Ируда як чишмаи ку оли ки медавра нори субҳак медавра ми. Болошам он чӣ медавра? Усто. Амин. Не усто. Нуқта. Раҳматулло ми? Усто Сафар. Бачи усто Сафар ку. Усто Раҳим. Усто Раҳим. Ҳа ҳа ҳа. Он чишми таянги Маҷид медавранд, Маҷид. О чишма медавранд. Маҷид Соиматов. Ҳа, Маҷид. Ҳозир ҳамон ода. Шибараг, а? Ана он чишма кофта ҳавз мекарданда. Қудуқ. Қудуқ. Ба Исматулло қудуқ мегуфтанд. Анако ёфтам ҷош. Ирӯй басин, та бас. Лақам монда, он вақт ода лақам. Не, ҳамон сол. Ҳамон сол иморато як бештос ку. Бай рӯ. Шахакда кӯчидем. То ҳамин сирдор кӯчидана бобои Сафар Наванги Зубайде ки гуфтем керекдай Самарқанд марди кори меран. Филики. Ба ҳамин گلی یک آدم ده فقط کچش که میکره اون آدم نرم میکنه اینه همونه آب میته ترماز میکنه می در آره خانه اشتیو بعد دیگه اون آدم راضی کرده اینو وی کرده پول مول داده بعد جامعه دادگی میگه که یک زمستان ده کار نیه خانه درو بچه کچه ده این پولت بر یک مایده چویده گرفته میدادگی چیتو پیتو سسینو مچینو همین زایی همون بای قدیم هم سمرقند زنشید بوی بودست بعد دیگه همون آدم 15 کیلو کچشک میکرد 15 کیلو میکرد همین یک تا ناخورده میبری بهار میکاری بشکنه که یاد میتی این چیز خوبه که دویم نام گفته تعریف کرده میته همون کچشکه همون کچشکه بار گرفته ارگوت عقب جمعان دست من کشتر خسته گرفته میبرن میبرن این پیش من فهمیدم من همین تایی بام دارید شما ده تومرخای زمین پیش چهارمغز کلام ایروش که یک ترک اکو اون بود ویران شد اینی باباتون تو چه کش یک ترک اینی باباتون خیشم یک ده وقتی جدا کردن ترک ترک جدا کردن دادگی حس کردن تنها میگفت است رشختی اون شکر میداد است رشتختی رشتختی بله همه کوردن کوردن که گل کرد هواشی آدم میره و همین تا آغلای دو بالای آغلای تایی برسته خانه شانه همونجا بالای بغدا سفر تا آمایم پیش ما باید بودیم چهارمغز کلانی آره بادام زار شد از که بالا که جو بود همونجا دیگه همونجا آغل بود بالا جوی بارم من یکم نبیره بابام مامام ده همشان اول میرن منو نمیتند گرفته میمانند بابام میگن که من قصی میگردیم من میگردم ده که من ایدانه باره دم میگردم وقتی نماز که شد میبرند ای پسشان بخی که مسجد میشنوند دم مکشن بچه میگن من نماز خونم با میبرویم من میشنم نگه کردم اونا نماز میخونم با میبرویم روی بامی همون آمد ترماز آمدیم که همه که کندی سالن ای کچشکم کچشکم زمین یکم دیدگیشته اونو یاد گرفته گیده اونجا دراز دراز سب سب روی زمین من قند باره اول آورده کاردگیشانه بابای من جنگ کرده چیزای اروسه میبره چیزای حرام میبره اما بابا که جنگ کرده ای خی اما که ایستید اینجا ایستید آخه من کارم کنم بعد دیگه اینه بعد دیگه اینه میبینید شما همه میپرسم ولی همه چه طرف سوس کلی بام ده آمدیم و دویده کمپرشون کمپری نور بگیم نوزایم دو تا کمپر داشتن خدا رحمتی یکیش یک دختر رو یک زبیت شده یکیش چینه و همه نوزایم بالای زنده گرفته دیگه دویده یک گلیمچه خط خط کرده آورده تی پای بابامو تی پای من ده انا گوش بامده آن تماشا میکنید اونا تازه کچشکه میکنن بابای سفر. بابا اینا авторитетшон баланд буд, значит, метарсиди аз пеки, чӣ бидандам? Пуло пуло бидан дар кора техно. همیشه کاره کچشکه کندن. بعد جر زدن تو گفتن که اینجا بیا بابای ما. اینجا خانه یک دو تا پس چیزایی میپزی.